ایام تعطیل بهترین فرصت است برای خواندن کتاب‌ها، تکرار موضوعی که در وقت تعلیم خوانندگان ازبر کردند و همزمان افزون نمودن مهارت، ملکه، جهانبینی، سویه دانش. و در این ایام تلویزیون بارسا نیز پیوسته نمایش‌های آماده می‌کند که به همین سمت روانه شدند و یکی از این نمایش‌ها این آزمون تلویزیونی به پیش است که این لحظه شماره نوبتی آن منظور شماست. دوستان عزیز سلام عرض می‌کنیم. این زمان از روی قاعده‌های نمایش باز 4 نفر امکان دارند که در نمایش ما شرکت ورزند و ما با واسطه این 4 نفر باز چند سوال به بینندگان پیشنهاد میکنیم و نگفته نماند که همزمان بینندگان نیز بتوانند که در نمایش ما شرکت ورزند، خود را سنجند و همزمان جهت اشتراک در نمایش با ما رابطه کنند. من میخواستم که نفرانی که امروز در استودیو هستند خود را اول معرفی کنند، در کجا میخوانند، با چی کار مشغول میشوند، چی شغل دوست داشته دارند و مانند اینها. مرحبا، از شما سر میکنید. مدینه خورشید هستم، خواننده مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 36 شهر دوشنبه ناحیه شاه منصور. من عادتاً در وقتهای خالیگیم با آموزش زبان انگلیسی مشغول هستم، بنابراین کسب ترجمانی را پیشه کرده ام. انگلیسی را خوب میدانید؟ بله. باز چی هنر دارید؟ باز بغیر از آموزش باز با چی شغل می‌ورزید؟ شغل دوست داشته من خواندن کتاب‌های انگلیسی میباشد. اینچنین باز من بسیار کتاب‌ها را مطالعه کردم. کتاب دوست داشته دارید؟ نخستین استاد یکی از کتاب‌های دوست داشته من چنگیز ایتمطلب. بله. بهترین. مرحبا، شما؟ من محمد جان کامران، خواننده مکتب پرزیدنتی شهر بوستان هستم. در وقت‌های خالگی من با ورزش مشغولم، با بازی فوتبال و باز در وقت‌های خالگی با خواندن کتاب‌ها مشغول می‌باشم. کدام کتاب‌ها رو می‌خوانید؟ بسیارتر کتاب‌ها از استاد صدرالدین عینی. کمانده دوست داشته دارید در فوتبال؟ بله، دسته دوست داشته من این دسته بارسلونا میباشد. بسیار خوب. مرحبا، شما؟ من رحیم‌زاده فرخنده، خواننده صنف 8 لیسه رقم 2 برای خوانندگان بالایقت شهر دوشنبه هستم. من در وقت‌های خالگی خود بیشتر به کتابخوانی و به فن شیمیا و انگلیسی خیلی شوق زیاد دارم. یگان هنر هم دارید؟ یگان هنر می‌آموزید؟ نه. با دوزندگی کم کم شوق دارم. من رجبов پرویز، خواننده صنف 8 لیسه رقم 2 برای خوانندگان بالایقت شهر دوشنبه میباشم. در وقت‌های خالی من با خواندن کتاب‌های بدیعی آثار جهانی مشغول می‌شوم. کدام ادیب جهانی را بیشتر می‌پسندید؟ بیشتر من ادیب جهانی یعنی مارک توین را می‌پسندم. کدام اثرش را نقض می‌بینید؟ اثری سرگذشت تام سایر را خواندم. مدینه محمد جان فرخنده و پرویز امروز امکان دارند که خود را سنجند. یک نوع سنجش است. قاعده‌های نمایش ما برای شما هم به تغییر می‌ماند، یعنی در نزد شما 4 در راهرو شما 4 خانه‌چه است و با جواب دادن به سوال شما خانه به خانه پیش می‌برید. یعنی سوال‌های ما از ساده و مرکب است. همزمان در هر یک خانه‌ای که شما خوب به سوال پیشنهاد جواب می‌گردانید به شما ثانیه معین برای فکر کردن داده می‌شود. 10 20 30 و 40 ثانیه با نوبت. غیر از این نفری که تا بزینه آخر می آید و با سوال آخرین ما جواب درست می گرداند صاحب امتیاز می شود از جانب آزمون تلویزیونی به پیش. جهت تکمیل دادن دانش، جهت تکمیل دادن جهانبینی، جهت خواندن در یکی از کورس‌های آموزشی مرکز تعلیمی قلم که در مرکز تعلیمی قلم هم کورس‌های زبان آموزی، یعنی من می‌بینم که اکثر شما زبان انگلیسی رو دوست می‌دارید و هم از دیگر فن‌ها خصوصاً فن‌های ریاضی و فن‌های طبیعی موجود است و اگر نفری از شما به همین مشرف شد پس رایگان در یک از کورس‌ها می‌تواند که تعلیم گیرد. در قسمت اول ما به شما سوال‌ها با واریانت‌ها پیشنهاد می‌کنیم. اگر دیده باشید نمایش را توجه کرده باشید، یعنی هر یک خانه‌ای که در نظر شما هست یک جواب است. یعنی من سوالی که پیشنهاد میکنم 4 واریانت دارد و همین 4 واریانت 4 رنگی نزد شما بوده است. خوب معلوم است که رنگی اول جواب یکم رنگی کبود، جواب دوم رنگی سبز، جواب سوم رنگی زرد و واریانت چهارم رنگی سرخ. وقتی که من سوال رو پیشنهاد کردم 10 ثانیه فکر میکنید و جواب نمیگویید.
پس از 10 ثانیه به انجام رسیدن شما اومده به خانه درکاری چیکار میکنید؟ می ایستید. خوب، همه شما گفتید که فنهای دقیق، فنهای طبیعی رو دوست می‌دارید. این خیلی خوب است و پس سوال‌های ما هم از برنامه‌ای که به سن سال شما موافق است بیرون نیست. سوال اول 4 جواب رو من نمبر میکنم. لیتوسفера، یعنی معلوم که یکی از قبض‌های زمین است. رنگی کبود لیتوسفera، رنگی سبز بیوسفera، رنگی زرد گیدروسفera و رنگی سرخ استراتوسفera. سوال چنین است: 10 ثانیه فکر کنید و رفته به وریانت درکاری استید. قبط آبی کره زمین را چه مینامند؟ وریانت یکم لیتوسفera، دوم بیوسفera، سوم گیدروسفera، چهارم استراتوسفera. وقت به انجام رسید، خانه‌چای خود را اشغال کنید. قبط آبی کره زمین رنگی کبود لیتوسفera، رنگی زرد سبز بیوسفera، زرد گیدروسفera و سرخ استراتوسفera. قبط آبی کره زمین محمد جان شما ده همتون در یک رنگی زرد استفاده محمد جان. فکر من قبط آبی زمین این گیدروسفera می باشد. تخمین یا که میدونید؟ تخمین میدونید که شاید هم کس پر کنه، شاید دیگر باشد. پرویز. گیدروسفера از کلمه یونانی گرفته شده، معنایش گیدرو آب و سفера کره میباشد. از همین سبب قبط آبی سیاره رو گیدروسفera مینامند. مدینه هم چیزی گفتنی بدید؟ من هم گفتنی هم که قبط آبی زمین رو گیدروسفera مینامند، چون قبط بیوسفera این یعنی که در قبط بیوسفera تمامی موجودات زنده داخل می شود. قبط لیتوسفera باشد، در قبط می باشد که در آن سنگ یعنی قبط سنگین زمین رو یعنی که لیتوسفera بنده شما. از این سبب من فکر میکنم من جواب شما رو قبول کردم. مرام جواب درست، یعنی جواب شما کاملا درست است. هر 4 شما وریانت درست رو انتخاب کردید و پرویز و مدینه واقعا شرح خوبم دادید. مرام به جای خود میگذاریم. باز بزینه اول در صورت به سوال نوبتی جواب درست گردوندن هر 4 نفری شما، ما به سوال سوم احتیاج نمیموند، زیرا با جواب دادن به 2 سوال از 3 سوال شما میتوانید که به زینه نوبتی گذارید. خوب، من 4 عدد را نمبر میکنم. 32 خانچه کبود، 48 خانچه سبز، 56 خانچه زرد و 64 خانه سرخ. 32 48 56 64. سوال چنین است: 10 ثانیه فکر کنید و رفته استید. در تخته شاهمات چند خانچه موجود است؟ 10 ثانیه وقت. 32 کبود، 48 سبز، 56 زرد و 64 سرخ. مقدار خانچه های تخته شاهمات وقت به انجام رسید. می توانید که رفته به خانه درکاری استید. تخته شاهمات چند خانچه دارد؟ مرمت. خب من جواب رو قبول کردم. خب سی و 48 56 64. پرویز شما به شاهمات ششکه توجه دارید؟ بله، من با ششکه و شاهمات توجه دارم. خب مدینه چی؟ من هم به بازی شاهمات توجه زیاد دارم و بسیارتر به بازی شاهمات مشغول می شوم. نقص بازی کردن می توانید شاهمات را؟ فکر میکنم که میتوانم از میتوانید بازی کنید. به هر حال پرویز و فرخنده 32 رو انتخاب کردن و محمد جان و مدینه 64 رو. مرام جواب درست. جواب درست 64 است. مرام با جای خود میگذارید. همه فرخنده اون شما بازی نکردید شما؟ من با شاهمات بازی خیلی ذوق کم دارم و خیلی کم با شاهمات بازی مشغول میشم. با کدام نوع ورزش شما بیشتر؟ با نوع ورزش تنیس شوقی. با تنیس شما شوق دارید. بسیار خوب.
خب برحال حالا این انجام کار نیست، زیرا ما باز با پرویز و فرخنده باز سوال پیشنهاد میکنیم، ولی چون محمد جان و مدینه اولینش با دو سوالی که ویران داشت جواب درست گرداندن، پس من هر دو رو دعوت میکنم که یک خانه پیش بیایند. مرحمت. در دور نوبتی ما سوال‌های پیشنهاد میکنیم که اندکی شاید دشوارتر باشن و برای این 20 ثانیه برای فکر کردن ما به شما وقت هم میدیم، با هر نفر شما. سوال با مدینه اگر شما حاضر به این سوال من جواب درست گردانید، پس شما امکان دارید که به دور نوبتی گذارید. رعد و برق رو میدونید؟ بله. رعد و برق چی است؟ رعد و برق این همچون آفت طبیعی دانسته می شود. آفت طبیعی یا حادثه طبیعی؟ حادثه طبیعی. خوب شاید که آفت رو هم باز هم بیارد، ولی مهم از همه چی است؟ حادثه طبیعی است. شما میترسید در رعد و برق؟ نه. بسیاری از رعد و برق میترسند، ولی حالان که رعد و برق منفعت هم دارد، خصوصا به این سیاره زمین منفعت دارد. سوال با شما چنین است، 20 ثانیه فکر کنید و گویید. میگویند که این گاز، یعنی یکی از گازها، هنگامی به عمل آمدن رعد و برق حاصل می شود. چی باشد؟ 20 ثانیه وقت. هنگامی به عمل آمدن رعد و برق یک گاز حاصل می شود. چی باشد؟ اگر دانید میتوانید که از وقت استفاده نبرید، ولی اگر ندانید امکان دارید که فکر کنید. وقت شما هم به انجام رسید. مدینه؟ شاید این دود باشد. چی باشد؟ دود. در وقت رعد و برق در هوا؟ شما با اون خاطر گفتید که ابرها با هم میزنند، به اون خاطر گفتید. یا که بوق باشد. نه، که شما وریانت خودتون رو پیشنهاد کنید، از من نپرسید. وریانت شما کدام گاز هنگام به عمل آمدن رعد و برق حاصل می شود؟ بوق. شما حاضر درباره قبط‌های زمین گفتید. قبط‌های زمین رو میدونید کدام قبط‌ها هستند؟ قریبا مشرا. بله. کدام قبط‌ها هستند؟ گیدروسفر، لیتوسفر، بیوسفر، استراتوسفر، تروپوسفر. باز هست؟ منطقه و یادرو. یعنی که قبط‌های داخلی زمینی. مدینه، من جواب شما رو قبول کردم. ببینید، یک قبط هست که کره زمین رو از نورهای اولترابنفش حفظ میکند و انمی هنگامی که رعد و برق به عمل آمد، اوزون حاصل می شود و قبط اوزونی زمین انمی گوییم که یک قبط محافظت کننده زمین است. نشونده بودید؟ شنیده بودید. سولو فرصت در پیش است و من میگذارم به محمد جان. محمد جان در مکتب پرزیدنتی شهر بوستان گفته تحصیل میکنید. بله. شما در هنگام تعطیل به دوشنبه آمدید. بله. تحصیل چگونه است در مکتب پرزیدنتی شهر بوستان؟ تحصیل خوب، در آنجا معلمان صاحب تجربه هستند و خوب درس میدن. در یگان آزمون هم اشتراک کردید؟ اون که آزمون های داخلی خارجی؟ بله، من در جمهوری قزاقستان در شهر آلماتا در المپیادای بین المللی اشتراک کردم. از کدام فن؟ از فن الگبرا و صاحب جای سیوم شدم. بسیار خوب. سوال با شما چنین است. اصلا سوالات دشوار هم نیستن، ولی چون وابسته به هر پهلوی فعالیت شما است. شخصی که رعایت قاعده بازی را در میدان نظارت میکند چی نام دارد؟ 20 ثانیه وقت. یک نفری هست که یگان قاعده بازی خوب شد، ورزش باشد، یگان نوع بازی را در میدان نظارت میکند. چی نام دارد؟ سودیا. خوب. مثلا در بازی فوتبال وقت به انجام رسید. خوب. با فکر من جواب سودیا، یا اینکه باز در فوتبال آربیتر هم. آربیتر، بله. آربیتر علاقه این اصطلاح بین المللی است. جواب درست است و آن رو به زبان تاجیکی داور میگویند.
چون شما آربیتر رو گفتید، چون آربیتر واقعا هم کلمه معمول است، من شما رو دعوت میکنم باز این نوبتی مرحمت. میگذاریم با فرخنده. فرخنده شعر رو دوست می‌دارید؟ اذیت میکنید شعر؟ بله. چون من میخواستم که با شما باز از ادبیات سوال دهم. یک مصرع خیلی مشهور است. بنی آدم اعضای یکدیگرند. میدونید دومش رو؟ بنی آدم اعضای یکدیگرند که در آفرینش یک گوهرند، چو عضوی را به درد آورد روزگار، دیگر عضوها را نماند قرار. بله، ولی سوالی من درباره همین بیت است. شما درست الکی خوب که از یاد میدونید. سوال چنین است: مؤلف همین بیت کی است؟ 10 ثانیه وقت اگر خود جواب گویید. سعدی شیرازی. مؤلفش؟ سعدی شیرازی. جواب درست است. پرویز امکان دارد که شما با فرخنده و مدینه برابر شوید اگر به سوالی من جواب درست گردانید. سوالای این دور خیلی آسان هستند. کدام علم محیط زیست را می‌آموزد؟ 10 ثانیه وقت. علمی که محیط زیست را می‌آموزد. وقت به انجام رسید. پرویز؟ ҷавоби ман экология мебошад. جواب شما درست است. مرحمت. مدینه باز درباره خود چی معلومات میدید؟ مثلا با یگان هنر هم با آموختن یگان هنر شغف دارید شما؟ بله، با دوزندگی مشغول میشوم. شما هم مثل فرخنده دوزندگی میکنید. چی میدوزید؟ کورته ها، برای کی؟ پایپاخچه ها برای کودکان. بسیار خوب. من به شما یک سوال پیشنهاد میکنم. سوال چنین است: ساعت 12 شب باران میبارد. سوال خیلی آسان است. ساعت 12 شب باران میبارد. آیا پس از 48 ساعت امکان هوای آفتابی شدن موجود هست یا نه؟ 20 ثانیه وقت. ببینید، ساعت 12 شب باران میبارد. پس از 48 ساعت امکان دارد که هوا آفتاب شود، یعنی آفتاب برآید. وقت به انجام رسید. فکر میکنم که بله میتواند. برای بعد چی؟ 2 شبانه روز. بعد 2 شبانه روز 48 ساعت. دیگر وریانت ندارد؟ نه، برای چی؟ برای آنکه پس از 48 ساعت باز شب می شود. هوای آفتابی نمی شود. 2 شبانه روز گفتید که در وریانت اولتون. دیگر کردید وریانت؟ فکر میکنم که نمیتواند. برای آنکه بعد از 2 شبانه روز الکی آفتاب درآید. خوب، من جواب شما رو قبول کردم. ساعت 12 شب باران بارید. پس از 48 ساعت یعنی 2 شبانه روز با ساعت 12 شب می شود. پس هوا آفتابی نمی شود. مرحمت. محمد جان، اگر با سوالی حاضره من شما جواب گردانید، شما از دیگران یک قدم به پیش می توانید که به دور دیگر گذارید. سوال به شما چنین است: شما به تکنیک توجه دارید؟ بله. با ماشین، تجهیزات تکنیکی؟ بله. در این دور سوال ها وریانت دارند. سوال چنین است: اکومولاتور یک تجهیزات داخلی автомاشین است. اکومولاتور در اتومبیل چی نقش می‌بازد؟ دقت کنید وریانت ها را. برای ذخیره انرژی، برای ذخیره آب، برای ذخیره روغن و برای ذخیره سوزشواری. 30 ثانیه وقت. اکومولاتور در اتومبیل چی نقش رو می‌بازد؟ برای ذخیره انرژی، برای ذخیره آب، برای ذخیره روغن یا برای ذخیره سوزشواری. یعنی این 4 وریانتی است که هر 4 این وریانت ها در اتومبیل نقش دارند، ولی اکومولاتور کدامی از این نقش رو می‌بازد به اندیشه شما؟ برای ذخیره انرژی، برای ذخیره آب، برای ذخیره روغن و برای ذخیره سوزشواری. یکی این وظیفه ها رو دارد اکومولاتور و وقت به انجام رسید. چیکار میکند؟ چرا ذخیره میکند؟ آب، انرژی، روغن، سوزشواری. مرحمت. جواب شما. با فکر من ذخیره انرژی. انرژی. بله.
равған не, نه сӯзишворӣ не. نه барои сӯзишворӣ чӣ хизмат мекунад пас? برای سوزشوری шумо ҳоло ягон бор мошина рондеда? راندم рондагӣ ҳастед? بله جواب من انرژیا. ذخیره انرژیا барои захираи сӯзишворӣ як таҷҳизоти махсус аст, намехел нест дар автомобил. барои равған ҳам, барои об ҳам, вале аккумулятор фақат барои захираи энергия хизмат мекунад. ҷавоби шумо дуруст аст. ман шуморо бо даъват мекунам ба даври дигар ва мегузарем ба фархунда. дар зарфи баланди силиндр-монанд, зарфи баланди силиндра медонед, зарфи силиндр-монанд ки қутраш 5 сантиметр аст, яъне андозаи қутраш 5 сантиметр аст, тӯбчае ғалтид ки қутраш 4 сантиметр аст. яъне тӯбча маълум ки дар зарфи силиндр афтид. савол: зарфро мо чӣ тавр чаппа накарда ҳамин тӯбро аз зарф берун кунем? ин саволи мантиқӣ аст. дар даруни силиндр тӯбча афтид, мо бояд чӣ хел чаппа накарда тӯбчаро бардорем? тӯбчаи сабук аст. силиндр пур аз об аст? не, силиндр холӣ. холӣ? чӣ хел мебардорем? шояд ягон чиз кати мегирем. вақт ба анҷом расид. дар зарф тӯбча афтид, мо тӯбчаро чӣ хел бе чаппа кардан мегирем? бе чаппа кардан? ҳозир шумо қариб ҷавоб додед. мумкин ягон чиз кати масалан дар силиндр об дохил мекунем, тӯбча ки 4 сантиметр буд ба боло мебарояд ва хеле сабук аст, ба боло мебарояд, онро мегирем. ҷавоб дуруст аст. парвиз, селаи паррандагон иборат аз 25 адад мепариданд. селаи паррандагон иборат аз 25 парранда мепариданд. шикорчӣ якеро паронд. чанд парранда монд? 20 сония вақт. савол ба парвиз аст. паррандагон мепариданд. шикорчӣ якеро паронд. чанд парранда монд? яъне мо мехоҳем ки ба воситаи саволҳо камтар аз ҷиҳати мантиқ фикр кардани шуморо ҳам санҷем ва бинандагонро ҳам. вақт ба анҷом расид парвиз. ба фикри ман вақте ки шикорчӣ як паррандаро паронд, дигар паррандаҳо низ гурехтанд, парида рафтанд. пас чанд парранда монд? пас ягон парранда намонд. ягон тана монд. як бор дигар мехонам парвиз ва ман ҷавоби шуморо қабул мекунам. селаи паррандагон париданд. иборат аз 25 парранда. шикорчӣ якеро паронд. чанд парранда монд? шикорчӣ вақте ки якеро паронд, яъне дигарҳо парида рафтанд ва дар ҳамон ҷой ягон парранда набуд. ягон парранда намонд. ягон парранда намонд. аниқ. аниқ. хуб, набошад ман қабул кардам. парвиз, шикорчӣ селаи паррандагон буданд. шикорчӣ як паррандаро паронд. медонед ча парранда мемонад? ҳамон паррандае ки шикорчӣ паронд вай парвоз карда наметавонад. вай мемонад, 24 паррандаи дигар парида мераванд. яъне як парранда мемонад. шумо ман фикр кардам ки шумо аллакай гуфтед ки якеро паронд, вале боз мегӯед ки ягон парранда намонд. ӯ парранда куҷо шуд? нобуд намешавад ку. хайр, боке нест. ҳоло дар пеш аст. ман мегузарам ба мадина ва ба мадина саволҳои ман пешниҳод мекунам ки саволҳои вариантдор ҳастанд. шумо дар бораи рангҳо маълумот доред? агар ки шумо ба ҳунари дӯзандагӣ машғул бошед, пас бояд ки рангҳоро хуб донед. бале. маълумот доред? дар бораи рангҳои рангинкамон маълумот доред? рангҳои тирукамон бале, доред? 7 ранг мебошад. хуб, ман ба шумо 4 ранг пешниҳод мекунам ва шумо гӯед ки кадоме аз ин рангҳо дар қатори рангҳои асосии тирукамон во намехӯрад. таваҷҷӯҳ кунед. ранги норинҷӣ, ранги зард, ранги гулобӣ ва ранги бунафш. 30 сония вақт. яке аз ин рангҳо дар таркиби рангҳои асосии тирукамон нест. норинҷӣ, зард, гулобӣ, бунафш. ҳоло вақт доред. рангҳои 7 гуфтед, 7 рангро ба хотир биёред ки кадоме аз ин рангҳо нест. норинҷӣ, зард, гулобӣ, бунафш
همین یک رنگ از یکی از این رنگ ها در قطار رنگ های اساسی رنگ این کمان نیستند. ба фикри ман ин ранги гулобӣ мебошад. خوب برای چی؟ дар қатори асосӣ дида намешавад. یعنی نارنجی، زرد، گلابی بنفش نارنجی و زرد و بنفش دیده میشوند. ба фикри ман бале дар қатори асосӣ ин се ранг дида мешавад. ولی گلابی نیست. гулобӣ нест. شما همون رنگ هایی که در ترکیب اساسی رنگ کمان هستند میدونید؟ گفته می‌دانم. میتوانید؟ медонам аз рӯи тартиб лекин خوب باشد از روی ترتیب نباشد من قبول میکنم. گویید. норинҷӣ кабуд, نارنجی، کبود، кабуди баланд, зард, خوب، زرد، сабз, سبز، сурх, سرخ و بنفش. бунавш. یک جمله هم هست، ما این جمله رو ما در یکی از برنامه‌ها جای داده بودیم درباره ترتیب پی در همی رنگ‌های رنگین کمان. این جمله چنین است: صیاد نیتی زدن 100 آهو کرده بود. سرخ، نارنجی، زرد، آسمانی رنگ، آهو، سبز، کبود، بنفش. 7 رنگ. ولی رنگ گلابی در این قطار نیست. جواب شما درست است. من شما دعوت میکنم بعد دوره نوبتی. و اگر عین زمان محمد جان با می یک سوال من جواب درست گرداند، پس محمد جان امکان دارد که با قسمت نهایی گذارد و با یک سوال باقی مانده جواب گرداند. محمد جان سوال در این دور کمی دشوارتر است. شما با جغرافیا توجه دارید؟ بله. شما 40 ثانیه امکان فکر کردن دارید و اگر با سوال من جواب درست کردن شما امکان دارید که به دور نهایی گذارید، ولی اگر جواب نیافتید پس یک دور منتظر میشه و من سوال عمومی برای هم برای مدینه و هم برای شهادی هم برای فرخنده با همتون یک سوال عمومی پیشنهاد میکنم. ولی حاضر شما امکان داره که چون یک قدم پیشتر اومدید اگر با همین سوال من جواب درست کردید شما میتونید که به دور نهایی گذارید. فدراسیون روسیه، ترکیه، مصر، سه دولت. تخمین فکر کردید در کجا هستند؟ فدراسیون روسیه، ترکیه، مصر. خوب؟ همین سه دولت، فدراسیون روسیه، ترکیه و مصر دارای یک خصوصیت بی‌نظیر جغرافی میباشند که دیگر دولت ها این را ندارند. 40 ثانیه وقت کدام باشد؟ فدراسیون روسیه، ترکیه و مصر دارای کدام خصوصیت جغرافی هستند؟ خصوصیت بی‌نظیر جغرافی. یعنی این خصوصیت را دیگر یگان دولت دنیا ندارد. اگر جغرافیا، خریطه، اطلس و دیگر عموما که مفهوم های به جغرافیا علاقمند رو شما اگر خوب تصور کنید یا ببینید شاید جواب رو یابید. فدراسیون روسیه، ترکیه، مصر دارای کدام خصوصیت بی‌نظیر جغرافی می باشند؟ وقت به انجام رسید. با فکر من این سه دولت که شما نامبر کردید، فدراسیون روسیه، ترکیه و مصر، نیم همین همه مساحتشان در یک قطعه نه و نیمش در دیگر قطعه و نیم دیگرش در دیگر قطعه جایگیر است. مثلا فدراسیون روسیه از شهر تخمینا نگم از شهر سنت پترزبورگ طرف غرب دیده، از همین طرف سنت پترزبورگ سر کرده و طرف غرب به اروپا داخل می شود و طرف شرق باشد به آسیا. اینچنین ترکیه هم نیمی دولت به اروپا و نیمی دیگرش به آسیا است و مصر هم. یعنی این دولت ها مساحتشان نیمش در دیگر قطعه و نیمی دیگرش در دیگر قطعه می باشند. جواب شما می است؟ بله. دیگر وریانت ندارید؟ نه. ما گفتیم که فدراسیون روسیه، ترکیه و مصر دارای یکی از خصوصیت‌های بی‌نظیر جغرافی هستند که دیگر دولت‌ها ندارد. و اگر این زمان جواب شما نادرست باشد پس حاضر هم میتواند که فرخنده شما برابر شد و در سوال نوبتی با شما میتواند که مهینه برابر شود. خصوصیت بی‌نظیری این سه دولت در آن است که این سه دولت حدود این سه دولت در دو
قطعه عالم جای گرفت و جواب شما درست است. من شما رو به قسمت نهایی دعوت میکنم. محمد جان که به نقطه نهایی رسید، ما برای مدینه و فرخنده و پرویز نمیتوانیم دیگر امکان پیش آوریم که جواب دهند، زیرا که این نقطه نهایی نمایش ما است. ولی شما اشتراک خیلی خوب کردید، هر سه شما و هم محمد جان. ولی غالبیت برای محمد جان نیست. محمد جان رو یک سوال دیگر انتظار است. اگر که به سوال آخرین من جواب درست گرداند محمد جان، پس میتواند که صاحب راحت با مرکزی تعلیمی قلم شود. شما درباره کتاب سرخ معلومات دارید؟ بله. چگونه کتاب است؟ در کتاب سرخ بعض حیوان‌هایی که عین زمان نیست شدند و در حالت نیست شوی قرار دارند در کتاب سرخ داخل میکنند. یعنی کتابی هست که جهت محافظت نمودن نمودهای گوناگون عالم نباتات و حیوانات. بله. در دنیا یک کتاب هست، کتاب رمزی شاید باشد، میگویند که کتاب سیاه. یک دقیقه فکر کنید و گویید کتاب سیاه چگونه کتاب است که آن را کتاب سیاه مینامند؟ یک دقیقه وقت. خوب در این دور البته سوال ها اندک دشوار هم میشوند. برای ما یک دقیقه وقت میدیم برای شما. کتاب سیاه اگر شنیده باشید میتوانید که جواب گردونید، اگر نشنیده باشید پس میتوانید که فکر کنید. کتاب سیاه چگونه کتاب باشد؟ میگویند که عموما که در زمین میگویند که کتاب موجود است با نام کتاب سیاه. این چگونه کتاب باشد؟ قریب وقت به انجام رسید و اگر خلاصه برآورده باشید مرا میتوانید پیشنهاد کنید و واقعا وقت هم به انجام رسید. محمد جان نشنیدید کتاب سیاه؟ نه راستی این کتاب رو بار اول میشنوم و تخمینا جواب من در باره میتونید وریانت خود رو پیشنهاد کنید. اگر درباره طبیعت. خب درباره طبیعت اگر حاضر من شما رو قبول کردم، اگر حاضر پرویز، فرخنده و مدینه به همین سوال جواب داشته باشند پیشنهاد کنند، در نمایش آینده ما اینها به نوبت اشتراک میکنند و صاحب امتیاز میشوند. شنیده هستید فرخنده کتاب سیاه؟ نشنیدید. پرویز؟ من هم نشنیدم. یگان وریانت هم ندارید پرویز؟ نه. به فکر من این است که حیوان‌هایی که الکی نصف شده اند و یگان نماینده آنها در روی زمین وا نمیخورد در کتاب سیاه دیده می شود. این خلاصه برآوردید یا خواندید یگان جا؟ خلاصه برآوردم. محمد جان خلاصه مدینه واقعا درست است. مدینه در نمایش آینده شما میتوانید که شرکت ورزید و در کتاب سیاه اون نمایندگان عالم نباتات و حیوانات جدا میشد. اونها الکی تا به امروز به پررگی نیست شدند، جدا شده است و میگویند که الکی در 500 سال اخیر 844 نمود عالم حیوانات و قریب 1000 نمود عالم نباتات به پررگی از کره زمین محو شدند، نیست شدند. جواب مدینه خلاصه مدینه 100% درست است. من مدینه رو در نمایش آینده حتما انتظار میشوم. متاسفانه جواب شما درست نبود، ولی چون ایام تعطیل است ما به شما امتیاز میدیم که در یک از کورس‌های آموزشی مرکزی تعلیمی قلم شرکت ورزید یا اشتراک کنید، خوانید و دانش خود را مکمل گردانید. و البته من باور دارم که در نمایش‌های دیگری ما شاید مدینه، فرخنده و پرویز با جرأت‌تر میشوند و حتما صاحب انمی راحت هم میشوند. سوال‌های جالبی دارید و می‌خواهید آنها رو به اشتراکچیان نمایشی پیشنهاد کنید، پس این امکانیت را از دست ندهید. سوال خود را با جواب درست و نشان دادن منبع از آن گرفته اید به نشانی شهر دوشنبه، کوچه شیراز 31، تلویزیون بهارستان روان نمایید. نفران فعال حتما قدردانی می‌شوند. تلفن برای تماس 221 95 24.
парвиз чӣ хулоса баровардед аз ширкат? ба ин барнома омадам чунки хостам ки сатҳи дониши худро бисанҷам ва маҳорату малакаи худро сайқал бидиҳам. аслан аз рӯи хулосабарорӣ ва ҷавобҳои шумо ман фаҳмидам ки сатҳи дониши шумо хеле хуб аст. чӣ ба шумо писанд наомад шояд? Ана ин хеле савол дем. буд Ба ягон ман чиз ки писанд ҳама наомад? чиз писанд омад ва ман хеле бисёр чизҳои навро фаҳмидам, ёд гирифтам. Фархунда чӣ? аз ин барнома хеле хушҳол шудам ва чизҳое ки намедонистам ба худ гирифтам. чӣ ба шумо шояд ягон савол ягон чӣ писанд омад? ягон саволе буд ки шояд намедонистеду? намедонистам. яъне саволе ки шояд бори аввал шуниндед буда мехел ё саволе ки ба шумо писанд омад буд дар ин намоиш? саволе ки шумо ба ман додем дар силиндр яъне ин саволи мантиқӣ буда? бале. бисёр хуб. мадина чӣ? мадина хеле шумо боғайрат будед, воқеан хеле ба ҷуръат баромад кардед. марамад. ва шояд ки агар як даври дигар мешуд, чун муҳаммадҷон шумо як қадам фақат пеш омад, шояд ки шумо ба вазинаи ғолибият мерасидед. марамад. ман ба ин ҷо омадам, хеле хушҳол шудам, чизҳое ки намедонистам аз худ кардам ва ман ба ин ҷо бо он мақсад омадам ки аз сатҳи дониши хеш бохабар шавам ва ман аз худ хеле қонеъ ҳастам ва хушҳол ҳастам ки ба ин ҷо омадам. мо ҳам ва аз ба ин иштироки зина расидам. бисёр хуб. мо ҳам аз иштироки ҳар чор нафари шумо қонеъ ҳастем. марамад муҳаммадҷон шумо чӣ андеша доред? ман миннатдории худро ба ҳамаи созандагони ин барнома расониданӣ ҳастам, чун хело барномаи хуб аст. ҳар хонанда метавонад омада дониши худро санҷад ва инчунин сайқал диҳад дониши худро. ва ман инчунин миннатдории худро ба устодони худам, устод нуру фахриддин, муаллима набизода мадина ҳакимова муҳтарама ва абдуллоев обид расониданӣ ҳастам ки маро дарс доданд ва ман бо шарофати ҳамин муаллимон ва боз якчанд муаллимони дигаре ки маро дарс доданд соҳиб ғолиби ин озмун гаштам. мехоҳед дар намоиши мо ширкат варзида донишу ҷаҳонбинии худро санҷед? пас шитобед. нишони имо шаҳри душанбе, кӯчаи шероз 31, телевизиони баҳористон. намоиши ба пеш. телефон барои тамос 221 95 24. дар хониши минбаъда, дар таҳсили минбаъдатон барор кунем бихонем. ман бовар дорам ки боз ҳатман ширкат меварзед, боз баҷуръаттар мешавед. парвиз ва фархунда хусусан ҳар ду шумо бояд баҷуръат, шумо дониш хеле хуб доред, фақат камтар ҷуръат ба арди шумо намерасад. мадина ҳам ба шумо таҳсили бобарор орзумандем. умедворем ки рӯзҳои минбаъдаи таътилро хуб самаранок истифода мебаред ба донишомӯзӣ, ба ҳунаромӯзӣ ва мо пайваста дар намоиш мунтазир нафроне ҳастем ки мехоҳанд ки ҳамин гуна мисли иштирокчиёни намоиши имрӯзаи мо боҷуръат бошанд ва ба воситаи онҳо мо тавонем ки ба бинандагон боз чанд суоли дигар пешниҳод кунем. шумораи навбатии озмуни телевизионӣ ба пеш инҷо ба анҷом мерасад. то боздид.